اے سئیں چینل دا ناں ہے ویلا ملک، سانول خان دی فرمائش تے ݙوہڑا ہے کہ جیڑھا اݙدے پکھی ڈھہہ پووے، اوندی کہیں پرواز، اوندا کیا فائدہ؟ جی۔ جیڑھا اݙدے پکھی ڈھہہ پووے، اوندی کہیں پرواز، اوندا کیا فائدہ؟ جیندا جڳ توں سوہݨا ڈھول ہووے، ہووے نخرے باز، اوندا کیا فائدہ؟ اوئے۔ جیندا سر نی وزنی سر دے وچ، ہووے سوہݨا ساز، اوندا کیا فائدہ؟ اوئے جیڑھا فجر توں شام تئیں کوڑ مارے، پڑھے روز نماز، اوندا کیا فائدہ؟ ہائے، کمال، کمال۔ کیوں آکھاں تیرے شہر دے وچ ہک شخص ݙٹھے می، چا ہتھ وچ کاسا ودا پیندا ہا۔ کہیں خیرات ݙتی، کہیں جھݨک ݙتی، کر شکر ادا ودا پیندا ہا۔ میکوں لڳدا ہا ہے وقت دا شاہ، تھئے یار جدا ودا پیندا ہا۔ ہائے، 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 کمال، کیا بات ہے، کیا بات ہے۔ کر نفرت جتنا دل آکھی، توں مرضی دا مختیار جو ہیں۔ ہائے، ہائے۔ کر نفرت جتنی دل آکھی، توں مرضی دا مختیار جو ہیں، مجبور جو ہیں، تیکوں کیا آکھوں، ساݙے دل دا چین قرار جو ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ تیݙی شان کتھاں، ساݙی شان کتھاں، اساں نوکر توں سردار جو ہیں۔ بھاویں رد دے نی روا شاکر، تیݙا حق بݨدا ہے، ساݙا یار جو ہیں۔ ہائے، ہائے، ہائے۔